نظر جي گال اما سا کجے تے کیہ کجے نظر جي گال اما سا کجے تے کیہ کجے دل جي گال اما سا کجے تے کیہ کجے نظر جي گال زبان سا کجے تکی کجے دل جي گال اماں سا کجے تکی کجے ہی ظلم و اساں سا اماں جي محفل میں اماں جي گال اماں سا کجے تکی کجے استاد بخاری کرام اجائی تُو مني مني محبوبا ما قبلت تُو کرے جگہ
عجيب يوتي بخاري يا غريب